السلام علیکم۔ وعلیکم السلام۔ الحمدللہ، تساں سݨاؤ؟ خوش ہو؟ الحمدللہ، سب شکر ہے۔ ماشاءاللہ، میں بھائی دی دکان تے بڑے عرصے بعد آندا پیا۔ ٹائم ملیا کیا نہیں۔ بس وݙا بندہ تھی ڳیا نا۔ یوٹیوب بݨائی پئے ہیں۔ دوست ساݙے ویڈیو ݙیہدن۔ میں کہیا جی دکان تے ویندے ہیں، دوست جیڑھے ساݙے پراݨے، اساں دکان والے سامان چیندے، بھائی انہاں کوں، انہاں کوں ملدے ہیں۔ بقایا سوہݨا وصی بھائی وی ٻیٹھن سوہݨا، وصی بھائی کوں وی ملدے ہیں۔ لالا سائیں، کیا حال ہے؟ کیا حال ہے؟ طبیعت سب ٹھیک ہے؟ خوش باش ہے، فٹ فاٹ ہے۔ اے سوہݨا وصی بھائی دی دکان ہے، اپݨا منتاد آباد مارکیٹ دے وچ ہے وصی بھائی دی دکان۔ ماشاءاللہ انہاں کولوں ہول سیل ڈیلر ہن، ماشاءاللہ بڑا اچھا کاروبار ہے بھائی ہن دا۔ اے بھائی وصی بھائی دا چوتھی ڳلی دے وچ دکان ہے، ہول سیل ڈیلر ہے۔ انہاں کول موبائل وی مل ویندن اور battery, charger, hand free, total variety مل ویندی ہے۔ انہاں دا ہول سیل ڈیلر ہن، ماشاءاللہ آن لائن وی کم کریندن۔ ضرور ایں دکان تے جیڑھے ساݙے دکاندار سنگت ساتھ جیڑھی ویڈیو ساݙی ݙیہدی ہے، انشاءاللہ کوئی ڈیمانڈ ہوسی، وصی بھائی کول ضرور آسو انشاءاللہ۔ وصی بھائی دی منتاد آباد مارکیٹ ہے، دکان ہے، چوتھی ڳلی ہے۔ اے دکان دا نام کیا ہے؟ غازی ٹریڈر۔ اے دکان ہے بھائی ہن دی، وصی بھائی ہن دی، ضرور ہے انشاءاللہ اتھاں وزٹ کریسو۔ ماشاءاللہ ہر ورائٹی مل ویندی ہے سوہݨا۔ بقایا وصی بھائی کوں ملے ہیں سوہݨا۔ وصی بھائی دی دکان ہے ماشاءاللہ، ٹوٹل ورائٹی مل ویندی ہے دوستو، انشاءاللہ وزٹ کریسو دکان تے۔ بڑا اچھا کاروبار ہے بھائی دا، وصی بھائی دا، ساݙے دوست ہن، انہاں دے کولوں چکر لائے سے اساں، انٹرویو کیتے سے۔ وصی بھائی، تہاݙے کولوں ہر ورائٹی مل ویندی ہے؟ سب ورائٹی مل ویندی ہے بھائی جان، hand free, charger, battery, cable, glass, pouch, mobile, سب مل ویندے۔ Total variety. ہاں، ہول سیل ریٹ تے مل ویندے۔ ریٹ بھی اچھا؟ ریٹ ہول سیل ہوندے بھائی جان۔ کیا ہے؟ ہک پیس ہی گھنو تے ہول سیل ریٹ تے ݙیندے۔ صحیح ہے، ماشاءاللہ۔ کمپیوٹرائز بل کڈھیندے ہیں، کمپیوٹرائز بل ݙیندے ہیں۔ صحیح ہے۔ اوندے بعد آن لائن بھی تہاݙا کم ہے؟ آن لائن کم ہے بھائی جان، ساری جا تے آن لائن، دراز شراز تے، فیس بک تے، ساری جا تے آن لائن کم۔ صحیح ہے۔ اے کیمرہ مین میرا گھمیندا پئے، انہیں بھائی ہن کول، وصی بھائی کول موبائل بھی مل ویندن۔ کیمرہ مین میرا گھمیندا پئے، اے موبائل بھی مل ویندن بھائی ہن کولوں۔ اوندے بعد ڈبہ پیک موبائل، ہر ورائٹی مل ویسی۔ اے کیمرہ مین گھمیندا پئے، ٹوٹل ورائٹی ݙکھا ݙیسو بھائی ہن کوں، جیڑھے سارے ویور ݙیہدن ویڈیو۔ اور ایندے وچ اپݨا ساݙا دوست ہے، ٹک ٹاک سٹار بھی کھڑے، ماشاءاللہ بڑا ایکٹر ہے۔ ٹک ٹاک تے ویڈیو چلدیاں پئین ماشاءاللہ فار you تے۔ اے بھی دوست ہے، ٹک ٹاک سٹار۔ اے ساݙے دوست وصی بھائی ٻیٹھن۔ اوندے بعد گپ شپ بھی لیندے پئے ہیں بھائی ہن نال، بقایا انٹرویو بھی گھندے ہیں دوست کولوں۔ کہ کم تہاݙا کاروبار کیویں ہے سوہݨا؟ سݨاؤ تساں، تساں تے بڑے بزی بندے تھی ڳئے۔ یار سوہݨا کیا کروں، کم کاروبار وچ رہندے پئے، ہݨ ساݙا کم ہے صرف ویڈیو۔ اے تے بھائی جان وی آئی پی کم تساں شروع کر ݙتے۔ بالکل۔ بھائی جان تساں ایویں فیمس تھی ویسو، ہر بندہ تہاکوں ڄاݨدا ہوسی۔ بالکل، انشاءاللہ تہاݙی دعا نال انشاءاللہ ساݙیاں ویڈیو ماشاءاللہ اچھا آندیاں پئین۔ باقاعدہ اساں وݙے وݙے ایکٹریں کوں ملݨے۔ اچھا۔ ہاں، ٹک ٹاک سٹار کوں ملݨے۔ اساݙا کافی بندے نال معاہدہ تھیا پئے۔ بھائی جان میکوں ہی پلازے جیڑھے 16 سال تھی ڳئے تے ہی دکان بݨائے کوں میکوں 7 سال تھی ڳئے۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ پہلے کوئی تہاݙی ٻئی جگہ تے دکان ہے؟ پہلے ہی دکان the back side تے میری دکان ہے، ݙوجھی وݙے بھرا دی، وہی ہے۔ وہ موبائلاں دا ہول سیل دا، ٹچ موبائلاں دا کم ہے۔ اے عاطف بھائی؟ ہاں، عاطف بھائی دی جیڑھی۔ عاطف بھائی ہول سیل ڈیلر ہیں موبائل دا۔ ہاں جی، ہاں جی، بالکل بھائی جان۔ بالکل، بالکل صحیح۔ چلو، ساݙے انہاں نال گپ شپ، میں موبائل بھی گھندا ہاں۔ بھائی جان، انہاں دا بہت وݙا کاروبار ہے۔ صحیح۔ پتہ نہیں کتھاں کتھاں مال گھنݨ آندے۔ بالکل، بڑی دوروں دوروں عوام آندی ہے، بلٹی دا مال ویندا ہوندا۔ بالکل، بالکل بھائی جان۔ صحیح ڳالھ ہے۔ ریٹ انہاں دے بہت۔ تجربہ تہاݙا کافی عرصہ دا، ایندا مقصد ہے۔ تجربہ بہت عرصے دا ہے بھائی جان، 10، 12 سالاں دا تجربہ ہے اے۔ صحیح۔ تے انہاں دا کم بہت ہے، پہلے اساں انہاں دی دکان تے ہوندے ہاسے، والی اے دکان بݨائی ہے۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ صحیح ہے۔ ٹھیک ہے دوستو، ݙیہدے ٻیٹھے ویڈیو ساݙی۔ دوستو، بھائی ہن کولوں پہلے بھی عرض کیتے، وصی بھائی کولوں موبائل ڈبہ پیک مل ویسن سوہݨا، اوندے بعد ورائٹی ٹوٹل مل ویسی، ہینڈ فری بھی مل ویسی، بلوٹوتھ مل ویسی، اوندے بعد گلاس مل ویسن اور پاؤچ مل ویسن اور ٹوٹل ہر ورائٹی مل ویسی۔ باقاعدہ کارٹ بھی، کیمرہ مین میرا کارٹ بھی ݙکھیندا پئے، اے بھی ضرور انشاءاللہ ویڈیو تے ݙیہدے پیو سو تساں۔ دوستو، چوتھی ڳلی دے وچ دکان ہے وصی بھائی دی، منتاز آباد مارکیٹ، ملتان شریف۔ انشاءاللہ ضرور وزٹ کریسو، انشاءاللہ ریٹ بھی اچھا ہے بھائی دا، وزٹ کریسو، بہترین نظام ہے بھائی دا۔ انشاءاللہ تساں، کیمرہ مین میرا گھمیندا پئے، تہاکوں ورائٹی بھی ݙکھا ݙیندے کیمرہ مین۔ کیمرہ مین اے ساری ورائٹی ݙکھا ݙیسو دوستاں کوں، جیڑھے دوست ساݙے دکاندار دوست نے، انشاءاللہ ضرور آسن وصی بھائی دی دکان تے۔ ہاں۔ ساݙی سنگت ساتھ ماشاءاللہ ساݙے علاقے دے اپݨی 30، 40 دکان ہے، وہ بھی ساݙیاں ویڈیو ݙیہدن، ضرور آسن وصی بھائی دی دکان تے۔ ہول سیل ڈیلر ہیں۔ تے کیمرہ مین ایݙے گھما ݙیسے تھوڑا تھوڑا نا۔ ورائٹی گھما ݙیسے، ورائٹی ساری آلٹو والے۔ ٹھیک ہے دوستو، ویڈیو تہاکوں اچھی لڳے تاں لائک we کریسو اور شیئر وی کریسو۔ ویڈیو دا اتھاں ہی کریندے پئے اینڈ۔